أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. ويل للمطففين. ويل للمطففين. ويل للمطففين. ويل للمطففين. الذين إذا اكتالوا على الناس يستوفون. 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 وإذا كالوهم أو وزنوهم يخسرون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. ألا يظن أولئك أنهم مبعوثون. ألا يظن أولئك أنهم مبعوثون. ليوم عظيم. ليوم عظيم. يوم يقوم الناس لرب العالمين. يوم يقوم الناس لرب العالمين. كلا إن كتاب الفجار لفي سجين. كلا إن كتاب الفجار لفي سجين. وما أدراك ما سجين. وما أدراك ما سجين. كتاب مرقوم. كتاب مرقوم. খুব খেয়াল দিয়া যখন হুজুরের কাছে পড়াশোনা হবে তখন কেমন শোনাবো, খুব এমনি বলি এবার পড়াশোনা হবে, ঠিক আছে কিনা? ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين. الذين يكذبون بيوم الدين. الذين يكذبون بيوم الدين. وما يكذب به إلا كل معتد أثيم. وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير
الأولين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون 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 ثم إنهم لصالوا الجحيم ثم إنهم لصالوا الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون ثم يقال هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون وما أدراك ما عليون খেলতে না ধরলে দুই ফুসা লাভ হবে না এই মেয়ে ধরতেছে বর্তমান যুগে পড়ার সৌন্দর্য বেশি চায় কি চায় সিফত মখরাজ কি চায় বেশি পড়ার সৌন্দর্য বেশি চায় ইয়াদ তো অবশ্যই লাগবে ইয়াদ যতই থাকুক যদি পড়া সৌন্দর্য না থাকে মখরাজ সিফত না থাকে পড়ার ভিতরে এই পড়া কখনো সুন্দর থাকে না তোমাদেরকে সিফত পড়াইতাম কিন্তু সিফত বুঝবা কম এই জন্য মুখের উচ্চারণ দেখি শিখে নাও যেমন তুথ লাগবে সেটা কি এটা হাইরে সিফত মুখের কাইফিয়ত থেকে বুঝে নেবে আর কি সিফত বুঝলে তোমরা কিছু বুঝবো না কিতাবুম মারকুম كتاب مرقوم ইয়াশহাদুহুল মুকাররাবুন يشهده المقربون ইয়াশহাদুহুল মুকাররাবুন يشهده المقربون innal abrara lafi na'im إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم تعرف في وجوههم نضرة النعيم কইলে ফাইটে লাগলে সুন্দর হয় কি কি হবো আইন উচ্চারণ ক্ষেত্রে ফাটবে না কি হবে না যদি আইন অনেকে আছে তা আইন ফাটে না কি এলায় মানে ফাইটে ফেলায় আর কি এটা কি হবে না সুন্দর হয় না تعرف في وجوههم نضرة النعيم تعرف
يسقون من رحيق يسقون من رحيق مختوم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون وفي ذلك فليتنافس المتنافسون وفي ذلك فليتنافس المتنافسون وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم ومزاجه من تسنيم تس সিনেমা খাস কি জিব্রাগা লাগা জিব্রাগা লাগা تس ومزاجه من تسنيم ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون عينا يشرب بها المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وإذا رأوهم قالوا إن وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون هل ثوب الكفار ما كانوا
هل ثوب الكفار ما كانوا يفعلون هل ثوب الكفار ما كانوا يفعلون صدق الله مولانا العلي العظيم